اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، گلگت بلوچستان ءِ مالک ءِ جیڑہ گیش گیوار کنگ باں۔ ادے برزیں کوہانی وڑا مہلوک ءِ دل ہم مزن اِنت۔ دمگ ءَ ہچ وڑیں پندل سوبمند بوگ ءَ نئیلیں۔ لوڈ شیڈنگ ءِ ہلاس بوگ ءِ واستہ ارزشت داریں پیسلہ کتہ۔ بیپاری راہداری جیڑھانی بابت ءَ ہم شور ءُ سلاہ کنگ برجاہ اِنت۔ سپریم کورٹ ءَ گن اینڈ کنٹری کلب کیس ءِ سماعت ءِ نیام ءَ چیف جسٹس عمر عطا بندیال ءَ دلچسپ ریمارکس داتہ۔ گن اینڈ کنٹری کلب کیس ءِ سماعت چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ کتہ۔ تنیگا فریقین ءِ وکیل ءِ استدعا ءِ سرا سماعت ءَ ابید کاروائی معطل بوتگ۔ محکمہ اینٹی کرپشن ءَ پی ٹی I ءِ صدر چوہدری پرویز الہی ءِ ہلاپ ءَ دگہ یک مقدمہ ءِ درج کنگ ءِ پیسلہ کتہ۔ اینٹی کرپشن ءِ واکدارانی ردا پرویز الہی ءِ ہلاپ ءَ مقدمہ ماسٹر پلان 2050 ءِ نعرہ بندی ءُ کرپشن ءِ سرا درج کنگ بوتہ۔ واکدارانی ردا ماسٹر پلان ءَ قصور ءِ زمین در قانونی درجہ براؤن کنگ بوتگ اَنت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون مصطفی کمال ءَ گوشتگ، ہما مردم بلدیہ فیکٹری ءِ ویل ءَ ہوار نہ بوتگ اَنت، آ سزا دئیگ بوتگ اَنت۔ فیکٹری ءِ بیسمنٹ ءَ دار ءِ فلورے بوتگ۔ جے I T ءَ گوشتگ کہ آس شارٹ سرکٹ ءِ سبب ءَ لگتگ۔ جے I T ءَ اے نہ گوشتگ آس چہ ڈن ءَ لگتگ۔ سندھ ہائی کورٹ ءَ پہ لب ہوار جنگ ءُ کوش ءِ سئے ملزمانی رہا کنگ ءِ فرمان داتہ۔ ہائی کورٹ ءَ پہ لب ہوار جنگ ءُ کوش ءِ بہتام ءَ سزاہانی ہلاف ءَ اپیلانی سرا کیس گوشدارگ بوتہ۔ آمید گس ءَ ملزم ثاقب احمد، ریحان ءُ بابر ءِ سزا ءِ ہلاپ ءَ اپیل منظور کتگ اَنت۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ما چہ گچین کاریاں تچگ ءَ نہ ایں، 90 روچانی تہا گچین کاریانی واستہ تیار ایں۔ صدر عارف علوی ءَ گچین کاریانی تاریخ دئیگ ءِ آئینی اختیار نیست، اگاں آ تاریخ بہ دنت گڑا بدنیتی یے بیت۔ سندھ گوں پیپلز پارٹی ءَ اتحاد بوت نہ کنت۔ لاہور ءَ ککڑ ءِ گوشت ءِ نیاداں کمی کنگ بوتہ، شہر ءَ سیرے گوشت 498 کلدار ءَ بہا بوگا اِنت۔ گوستیں نیاداں چندے روچانی تہا 70 کلدار ءِ کمی بوتہ۔ درزنے ہیک ءِ نیاد 18 کلدار ءِ کمی بوتہ، شکر ءِ نیاد ءَ ہم کمی گندگ بوتہ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ آرمی ایکٹ ءِ درجہ یک ملزمے دگہ جرمے سرا ہم سزا بوت کنت۔ سپریم کورٹ ءَ تفصیلی پیسلہ ءَ گوشتگ، ملٹری کورٹ ءِ ٹرائل بدنیتی یے، ہائی کورٹ ءُ سپریم کورٹ ایشی ءَ چار ءُ تپاس کن اَنت۔ جسٹس مظاہر علی اکبر نقوی ءَ 17 تاکدیمانی ہواریں پیسلہ نبشتہ کتگ۔ ڈیرہ بگٹی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 13 مردم ماراں وارتہ، یک مردمے بیران بوتہ۔ ڈیرہ بگٹی ءِ کوہی دمگاں اے ویل پیش اتکگ۔ گوستگیں روچ ءَ بگر داں مروچی ڈیرہ بگٹی ءَ مار ءِ ورگ ءِ ویلانی تہا گیشی آہان اِنت۔ کاکری پشینی ءِ دمگ ءِ جاہمنند علی مسعودی مار ءِ ورگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن you سی 12 گلشن مزدور گند ءُ گسرانی آگوٹ جوڑ بوتگ۔ بلدیاتی جاگیرانی نادلگوشی ءُ بے پرواہی ءِ سبب ءَ ہمک کنڈ ءُ گورا ابید گند ءُ گسڑاں دگہ ہچی نہ گندئے۔ گند ءُ گسڑ ہمینچو گیش بوتگ اَنت کہ بدیں بو ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ مستونگ ءَ منشیات ءِ اڈہ ءِ ہلاپ ءَ ضلع انتظامیہ ءِ کاروائی۔ انتظامیہ ءِ کاروائی ءِ نیام ءَ ولی خان لیویز تھانہ ءِ سیمسراں پٹنگ آباد ءِ دمگ جوڑ کتگیں اڈہ پرشتگ ءُ دور داتگ اَنت۔ بازیں منشیات ءِ بنجل سوتکگ اَنت۔ اوست ءَ ہمدا گیش بوتگیں دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ مہلوک ءُ بیپاری مردم پریشان اَنت۔ سٹی پولیس ایمنی ءِ برجاہ دارگ ءَ بے سوب بوتگ۔ ہمک روچ دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ مہلوک چہ وتی قیمتی چیزاں زبہر بوگا اَنت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ ڈونگی ءِ ہلاپ ترندیں کاروائی کنگ بہ بیت۔ لسبیلہ ءِ دمگ اتل ءُ بیلہ ءَ تیل ءِ نیادانی گیشی ءِ سبب ءَ منی بسانی کرایہ گیش کنگ بوتگ اَنت، چہ ایشی ءِ سبب ءَ مساپر ءُ ٹرانسپورٹر دوئیں پریشان اَنت۔ پبلک ٹرانسپورٹ ءِ نیاداں گیشی ءَ پد مہلوک ءِ واستہ اتل ءُ بیلہ ءَ چہ اے دگہ شہراں جنجالے جوڑ بوتگ۔ کاران ءَ ہم گران نیادی ءِ سبب ءَ مہلوک پریشان انت۔ ہمک روچ وردنی چیزانی نیاداں گیشی ءِ سبب ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم گیش تکانسر ءُ پریشان انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک 15 روچ ءِ سرا تیل ءِ نیادانی گیش بوگ ءَ گوں وردنی چیزانی نیاداں ہم گیش بنت۔ لاڑکانہ ءِ بیپار ءِ دل جناح چوک زہرشانی ءِ بنجل جوڑ بوتگ۔ ہمک روچ سیاسی ءُ مذہبی گل ہمے جاہ ءَ وتی لوٹانی واستہ زہرشانی کنگ ءَ لاچار انت۔ جناح چوک ءَ ہمک روچ زہرشانی ءِ سبب ءَ مہلوک ءِ بیپار ہم اثرمند انت۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، افغانستان ءَ امریکی سلاہ سندھ ءِ دمگ کچھی ءَ سر انت۔ امریکہ ءَ افغانستان ءَ آورتگیں سلاہ ایوک ءَ خیبر پختونخوا ءَ کارمرز بوگ ءَ نہ انت، بلکہ سندھ ءِ دمگاں ہم سر بوتگ انت۔ امریکہ ءِ سلاہ ناشرکارانی گورا اتکگ انت۔